دلاور خان کي وهڙي تارا گول تارا جو سلام ٿئي بابا. وعليڪم سلام رونڊا. ڳالهه ڪر رونڊا. ڪيئن پنڌ پيو آهين؟ بابا ڳالهه اها آهي ته ڪلهه ڪون ڇورن جو فون هڻي هڻي منهنجي ڄڙهه نڪري وئي آ. نمبر جو بلاسٽ معنيٰ بند ٿو نه وڃي. اهڙو طوفان به ڪونه آيو آ جو ٿنڀا ڪري پيا وڃن. انگريزيء ۾ مائٽ الائي ڇا ڇا پيو ٿي چئي. اهو ڏاڍو پريشان آ بابا. ڇورن جو پتو ئي ڪونه ٿو پئي. پتو نه پيو آهي ته پوء اها جاچ مون کان ڪرڻ لاء ڇو آيو آهين؟ واهه جا سائين ڳالهه توري ڇڏي نه هاڻي توهان کان نه پڇان نو ڀتين کان پڇان وڻن کان پڇان توهان کان پڇندس نه مان ڏسو نه مان پنهنجا ڇورا توهان جي چوڻ مطابق توهان جي حوالي ڪيا ٺيڪ هاڻي منهنجي اجازت کان بغير ڇورن ۾ ته مان سمجهان ٿو هتي ٿوم ئي ڪانهي جو توهان جي چوڻ تي وڃي اڪبر خان جي ماڻهن کي ماريندا. وارا اهي ٻئي امراء سانول خان جي هٿان پڪڙيا ويا. پڪڙيا ويا؟ اهو ته سنئون سڌو ظلم آ بابا، قهر آ. انهن جي ذميواري ته توهان کڻي نه بابا، مون ته ڪانه کڻي نه. ٻڌايو. منهنجي حفاظت ۾ ڪا به کوٽ نه هئي. لاپرواهي توهان جي ڇوڪرن کان ٿئي. جڏهن مون انهن کي سختي کان روڪيو هو ته توهان بنگلي کان ٻاهر نه وڃجو ته پوء هو ڪنهن جي اجازت سان هتان بنگلي کان ٻاهر ويا؟ وطن تان شهر ۾ رلندا. انهن کي ته مون چيو نه، هاڻي انهن جو بچاء به ته توهان کي ڪرڻو آهي نه. بابا اهو واقعي جيڪڏهن اها سچي ڳالهه آ ته مون وارا ڇورا اڪبر خان جي رخ چڙهي ويا. پوء ته بابا اهو اڪبر خان ڪندر وهڙي تارا گول تارا مون وارا ڇورا ڄڻ ڄاوا ئي ڪونه ها. ٿي ويا رب جي راهه ۾ راهي بابا. اڪبر خان پلاند ۾ انهن کي قتل ڪندو. ۽ انهن جا لاش به اسان کي نه ڏيندو. بابا الله پاڪ توهان جا هٿ ڊگها ڪيا، توهان جي وڏي پهچ آ بابا، او مٿي مٿي تائين وزيرن تائين توهان جي پهچ آ، جيڪڏهن توهان ٿوري به ڪوشش ڪندو نه بابا ڇورا مون وارا بچي پوندا بابا، دعائون ڪندس، دعائون ڪندس بابا. روڙا توهان ته پڳ سانول خان مٿي رکي آهي نه. پوء مون طرف ڇو آيا آهيو؟ بابا هاڻي اها نه وٺڻي ڳالهه نه ڪيو نه. انهي سانول موڙ مهاران جي پٽڪي ڌوڙ ڪرڻ جي لاء اسان توهان سان ڪمپرومائيز معنيٰ ساٿ ڏنو ۽ توهان وري منهنجن چورن کي وڃي موت جي منهن ۾ ڏنو. توهان کي بابا اسان جو ساٿ ڏيڻو پوندو، ڏيڻو پوندو. اي بهانا نه اي اي انگڙ بنگڙ ڇڏي ساٿ ڏيو انهن چورن کي آزاد ڪر. رونڊا اهو مسئلو هاڻ منهنجي هٿن مان نڪري چڪو آهي ان ڪري مان توکي اجايو آسرن ۾ نٿو رکي سگهان جيڪڏهن هاڻ تنهنجي ڇوڪرن کي ڪو بچائڻ وارو آهي نه اهو اٿئي سانول خان ۽ ٻيو اٿئي اڪبر خان وڃ وڃ ٻنهي کي منٿ ميڙون ڪر متان هو تو مٿان رحم کائي ڇوڪرن کي معاف ڪري ڇڏين. مون مان هاڻ ڪا به اميد نه رک ته آئون توکي ڇورا بچائي ڏيندس. اڙي تارا گول تارا سٺو ڪم ڪيو سائين ٽنگ ڌوري ڇڏي. چوان به سچ ڀلي لڳيو مچ. بابا توهان سٺو ڪم ناهي ڪيو. ڦٽڪا سهي اونٽي کي ٻڌرائي ڇڏيو. ڇورن کي انڌي کوهه ۾ ڇڏي هاڻي چئو ٿا ته مون مان ڪا به اميد نه رکجو. هاڻي جيڪڏهن ڇورن جي حياتي هوندي ته بچي پوندا بابا، توهان کان ٻيهر اميد ڪرڻ ئي اجائي آهي. آسرو ئي لاٿو بابا اسان بچ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.